یک ماتے چیف جسٹس ءِ کرا رو، سپریم کورٹ ءَ رو، سپریم کورٹ ءِ جج ءَ گوشی کہ اے جج صاحب، منی لخت جگر کو واپس کر دو، میں باپ کہتے ہو پاکستان چھوڑو، میں پاکستان چھوڑ دوں گی، میرا بچہ مجھے واپس کر دو۔ دروت دراہ باتے گلیں چاروک گوشداروکاں، ہر کجائے وش و سلامت باتے۔ بلوچستان حق دو تحریک ءِ سروک واجہ مولانا ہدایت الرحمان گار و بیگواہیں مردمانی واسطہ یک ریلی کشتگ کہ مئے چک سالانی سال گار انت، بلے شہباز شریف صاحب ادا سولر بر کنگا مصروف انت۔ یک رندی وتی تقریر ءِ توکا گار و بیگواہیں مردمانی ذکرا ہم نہ کنت۔ صد افسوس انت کہ مئے بزگیں مات سپریم کورٹ ءَ وتی چکانی بدلا پاکستان یل کنگا ہم تیار انت، بلے اشانی گوشاں مورے ہم نہ وارت۔ آ دگہ چی وشی بیا چارنے مئے ویڈیو، بلے ویڈیو چارگا چہ پیسر اے ویڈیو لائک، مئے چینل ءَ سبسکرائب بکنے۔ سلامت باتے۔ لاپتہ نوجوانانی آئی غم زدہ خانداناں، مات و گوار و براتاں، وتی لخت جگر، وتی نوجوانانی بازیابی ءِ خاطرا اے ریلی کشتا۔ اے بدقسمتیں ملکے، اے ہما ملکے ادا عدالت بیا، حکومت بیا، اسمبلی بیا، ایوان بیا، بلے ادا مئے مات و گوار عیدانی روچ باں شر، سال ءِ 360 روچاں اے بلوچستان ءِ سڑکانی سرا آ فریاد کنگایاں۔ حسیبہ کمبرانی ءِ گریوگ، عظیم بلوچ ءِ گوار ءِ، جنید اللہ بخش مئے گوادر ءِ باشندہ ایں، مئے گوادر ءِ نوجوان ایں، آئی ءِ خاندان آ گوادر ءَ یلداں، پاکستان ءَ یلداں، آ ایران ءَ رو، اے ملک ءَ یلداں، آ ایران ءَ رو۔ جنید اللہ بخش ءِ بارہ ءَ مئے رپورٹ ہمیش انت کہ نوجوان اودا چہ واپس اتکگاں، آیاں مارا گوشتا کہ جنید اللہ بخش جیل ءِ توکا وفات بیتا، دوائی نہ داتگے، آئی ءِ میت وارث ءَ نہ داتگے، آئی ءِ لاش وارث ءَ نہ داتگے، آئی ءِ نوجوان، آئی ءِ مات، آئی ءِ خاندان وتی اے نوجوان ءَ را تدفین بکناں۔ یک نو مئے سابق چیف جسٹس ءَ گوشی وتی انٹرویو ءِ تہا کہ یک ماتے چیف جسٹس ءِ کرا رو، سپریم کورٹ ءَ رو، سپریم کورٹ ءِ جج ءَ گوشی کہ اے جج صاحب، منی لخت جگر کو واپس کر دو، میں باپ کہتے ہو پاکستان چھوڑو، میں پاکستان چھوڑ دوں گی، میرا بچہ مجھے واپس کر دو۔ اے حال ملک ءِ کہ مات پاکستان ءَ یل دیگا تیاراں، پت ملک ءَ یل دیگا تیاراں، گوار ملک ءَ یل دیگا تیاراں کہ مئے لخت جگر ءُ نوجوان ءَ یل بدے۔ بلے اے کابینہ نی توکا وزیر، اے وفاقی کابینہ نی توکا مرچی شیطان اعظم ہمدا اتکا۔ پورے تقریرا، پورے تقریرا ما سولر دیاں، لعنت انت ترا گوں تئی سولرا۔ مئے چکانی گپا نہ، مئے نوجوانانی گپا نہ، ما سولر دیاں۔ شہباز شریف و تئی کابینہ ءَ ہزار لعنت بہ بی، ترا گوں سولر۔